ادا شمارا نوکتریں حالے بدیے کہ بلوچستان کیبل آپریٹر ایسوسی ایشن ءِ صدر ببرک خان ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کتگ ءُ آئی ءَ گوشتگ کہ بی این پی ءُ بی ایس او ءِ نیمگ ءَ چہ مارا گوشگ بوتگ کہ درستیں اردو چینل 2 دسمبر ءَ چہ بند کنگ بہ بنت، پرچا کہ اے چینل بلوچستان ءَ کوریج نہ دینت۔ آئی ءَ گوشتگ کہ ایشی ذمہ وار نیوز چینل ءَ کیبل مئے روزگاری جیڑہ گپ ءُ تران ءَ گوں گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ یک برے پدا شمارا بگوشے کہ اے نوکتریں حالے بلوچستان کیبل آپریٹرز ایسوسی ایشن ءِ صدر ببرک خان ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کتگ۔ آئی ءَ گوشتگ کہ بی این پی ءُ بی ایس او ءِ نیمگ ءَ چہ مارا اے گوشگ بوتگ کہ درستیں اردو چینل 2 دسمبر ءَ چہ بند کنگ بہ بنت۔ یک برے پدا شمارا بگوشے کہ اے نوکتریں حالے بلوچستان کیبل آپریٹر ایسوسی ایشن ءِ صدر ببرک خان ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کتگ۔ آئی ءَ گوشتگ کہ بی این پی ءُ بی ایس او ءِ نیمگ ءَ چہ مارا اے گوشگ بوتگ کہ درستیں اردو چینل 2 دسمبر ءَ چہ بند کنگ بہ بنت، پرچا کہ بلوچستان ءَ کوریج نہ دینت۔ آئی ءَ گوشتگ کہ ایشی ذمہ وار نیوز چینل ءَ کیبل مئے روزگاری جیڑہ گپ ءُ تران ءَ گوں گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ اے نوکتریں حالے کہ ما شمارا دیگ ءَ ایں، بی ایس او ءُ بی این پی ءِ نیمگ ءَ چہ 2 دسمبر ءَ سرجمیں اردو چینل ءِ بائیکاٹ کنگ بوتگ۔ یک برے پدا شمارا بگوشے کہ بلوچستان کیبل آپریٹرز ایسوسی ایشن ءِ صدر ببرک خان ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کتگ ءُ آئی ءَ گوشتگ کہ بی این پی ءُ بی ایس او ءِ نیمگ ءَ چہ مارا اے گوشگ بوتگ کہ درستیں اردو چینل 2 دسمبر ءَ چہ بند کنگ بہ بنت۔ انچو کہ بی ایس او ءِ نیمگ ءَ چہ درستیں اردو چینلانی 2 دسمبر ءَ بند کنگ ءِ جار جنگ بوتگ ءُ مروچی بلوچستان کیبل آپریٹرز ایسوسی ایشن ءِ صدر ببرک خان ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کتگ۔ آئی ءَ گوشتگ کہ بی این پی ءُ بی ایس او ءِ نیمگ ءَ چہ مارا اے گوشگ بوتگ کہ درستیں اردو چینل 2 دسمبر ءَ چہ بند کنگ بہ بنت، پرچا کہ اے چینل بلوچستان ءَ کوریج نہ دینت۔ زانگ بہ بیت کہ بی ایس او ءِ نیمگ ءَ چہ گوستگیں ہفتگ ءَ ہم اے استے بائیکاٹ کنگ بوتگ ات اور آئی ءَ اے گوشتگ ات کہ سرجمیں وش ءَ ابید سرجمیں نیوز چینلانی بائیکاٹ کنگ بیت۔ ایشی ءَ ابید آئی ءَ اے ہم گوشتگ ات کہ درستیں اردو چینل بلوچستان ءَ کوریج نہ دینت، پمیشکا آئی ءِ سرا بندش جنگ بیت ءُ بلوچستان ءَ چارگ نہ بیت۔ بلوچستان کیبل آپریٹر ایسوسی ایشن ءِ صدر ببرک خان ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کتگ ءُ آئی ءَ گوشتگ کہ درستیں اردو چینل 2 دسمبر ءَ چہ بند کنگ بنت۔ اے حال بی این پی ءُ بی ایس او ءِ نیمگ ءَ چہ بلوچستان کیبل آپریٹر ءَ دیگ بوتگ۔ بلوچستان کیبل آپریٹر ایسوسی ایشن ءِ صدر ببرک خان ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ بی این پی ءُ بی ایس او ءِ نیمگ ءَ چہ مارا اے گوشگ بوتگ کہ وش نیوز ءَ ابید درستیں اردو چینل 2 دسمبر ءَ بند کنگ بہ بنت، پرچا کہ آ بلوچستان ءَ کوریج نہ دینت۔ اے بابت ءَ ہمینچو حال رسیت، مئے کوشش بیت شمارا سر بکنیں، ادا حال ءَ دیما بریں۔